في شيء ابدا؟ ما في. شو بقول لك فوق؟ Alt F 4 كاتب لك الشيء الوحيد الموجود بهاللعبه، يا تلعب يا تحط Alt F 4 هيك بقول لك. طيب يا شباب، لعبة تانية النهاردة، لعبة Reflection، لعبة أسطورية، الأصوات فيها حلوة، فيلا بسم الله. لعبة فورا بادية، ما فيش أي شرح أبدا، فيلا بينا. يا عم بطل كلام والعب. انت محتاج حاجة بالحاجة عشان الحاجة، فاهم علي؟ بعون الله يقدر يفتح اي باب. مين هاي ال plan؟ تاخذ البتاع من البتاع المفك وبعدها تفتح. يلا شكرا. علي صوت السماعات عندك جندر عشان تحس بشعور زكريا وهو عم بيلعب، والمتابعين كمان لازم يعلوا الصوت مشان يحسوا بالشعور. هي شنو؟ خاصة بالسماعات. شايف الصورة مظبوط؟ شيكت. خذ المفك وبعدها افتح القفل. لا خذ هي وبعدها المفك وبعدين افتح القفل. هي ايش هي؟ رقم 1 كانت؟ المفك ما اخذته هنيك. الفك هون اصلا. بدك تحطها. ايوه. ما يصير، ما يصير. هذا انا عم بحرك هلا حاليا ولا هي بتحرك لحالها؟ طبعا طبعا. طيب ايش الهدف؟ لازم اطلع من المكان اللي انا فيه؟ زكريا حاول ما تنخضش. ما انخضش، حلو. ما ينخضش ان شاء الله. ايوه واتش دول والحركات تبعت السلاسل. شو هذا راسه؟ طلع راسه يا زلمة، ليك راسه ما اكبره، طلع يا زلمة. شيء تشبه لعبه كريستيانو رونالدو اللي لعبناها يا فؤاد. عشان مسلخه بمذبحه. انا وين؟ انا وين؟ واحد اذانه راح يتفجر من الصوت على فكرة. هذا مين هذا؟ في حدا بيضحك. هذا الفيديو لازم يجيب 1,000,000 مشاهده لان في ورقة هون، حلو. في تعليمات. جيب البتاع وحط البتاع، جيب المنشار وانشر الباب. حلو، في منشار هون. اكثر شيء هيك تحسه هيك غريب في اللعبة او حركة بندوقة اللي هي ما في اعدادات، Alt F 4 على الاخير، ما في جاما، ما في صوت، ما في شيء ابدا. وين المنشار طيب؟ والله ما بشوف. وراك وراك زكريا. هون؟ على اليمين. كوني. وسع كده، وسع كده، وسع يا. وسع. ايوه. خذ خذ لك معلم، خذ لك معلم كمان وحركات. السلسلة دي تعب. في واحدة طبعا وانا بتبكي. حلو، الاطفال والدمى والشيء اللي ما بحبه انا. دخلة لا ينصح. يا لطيف. هذا فين؟ معود انا وين؟ يلا يلا. ايوه ايوه. طلع صوت يا زلمة اللي عم بطلع من هون. والله زكريا ما يخاف، طلع هيك، طلع هيك يرجع لما تشوفني وانا لعبانها. انا باكل، راح بعرف راح اكل رعبه. بس هلا هاي الغرفة هاي لازم ندخل عليها، بس ما بعرف انا ايش لازم الاقي فيها. ما في اضاءه ابدا. في شيء هون، ايش شو هاد؟ جمرة. ايوه، في شاكوش هونيك كانت. بقدر اطلع؟ مقفول مقفول يا اولاد ال بدك تدور لك على شغله يمين يسار. شكرا على المفتاح. ايوه animation transition. والله animation. قاعد وراي. يا لهوي يا لهوي، ايش في؟ ايش في؟ ايش في؟ داخل على الموت برجليه. شوف في صورة ما حلوة على الحيط. مو هذا اللي وراك. هي شنو؟ من هذا الدب؟ يا الهي هي شنو؟ انت خبير العاب Souls، خبير العاب رعب، يعني تعرف شو المطلوب منك حاليا ولا؟ تجميع الشغلات، تجميع الصور طبعا. مين هذا اللي عم بكتب؟ طيب شوف الدب. ورا معلم. شكل خالد، شكل خالد بعد ما اخذها من Lies of P. هي شنو هاي؟ بس لو يعطوني flashlight. ايوه ايوه شو الصح؟ ايش ما بقدر احطها هلا؟ لا ما بقدر احطها هلا شكلي. okay يطلعوا اصوات هنيك فلازم اروح لهنيك. فتحوا الغرفة. فتحوا الباب. صورة سوداوية. هي شنو هي الصورة؟ هلا حطوا لي الصورة هون؟ تصدق ما شفتها صار لي ساعة بطلع من هون لهون. ايوه. ما يخاف. لا هي مخيفة بس لسه ما اكلت ولا jump scare فلهيك قلبي قلبي جريء. ينعن ابوك. ينعن ابوك. jump scare. 2 seconds later. مفيش seconds. اكلت ولا jump scare. بسم الله بسم الله على العاب الرعب. بسم الله. شنو قرون وحركات و يا الهي على الاصوات. شكرا شكرا انكم فتحتوا لي الباب، متشكر جدا لكم. ايش بو هذا؟ ايش صار فيه؟ راسه كبر ورجع صغير. ايوه كذلك ايضا هدي الاصوات معناتها ناكل خرا. ممكن اشوف الصورة؟ خذ لك العيون معلم كله احمر في احمر. وايش بتسوي في المنشار هي؟ اويلي هي شنو؟ ها ها. يا الهي هي شني؟ monster. صورة واحد مثل خالد علي الصوت اعلى شيء عندك بال stream، اسمع الرعب عن جد. يا الهي يا الهي يا شباب. بتعرف رعب الاصوات. هي ايد مين هاي؟ لسه ما اجى وقت هون، معناتها في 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 شغله ثانية لازم نفتحها. معناتها في واحدة من الابواب اللي هون صح؟ اللي برا، هذا الباب اكيد 100%. ايوه في حدا عم بينشر، ايوه ايوه صوت نشر، مو نشر فيديوهات، نشر المنشار. يا معود هاي شني؟ لا عليكم، لا يا الله. يلا Alt F 4، Alt F 4 سريع. behind you. لا ما راح اطلع، اعطوني الشمعة طيب ارجوكم، اي شيء اي شيء. مين الفاضل اللي حط شمعة على جسمه؟ والله behind me، نشوف behind me في ايه، ايش في الارض؟ مشروب جدبان. ايوه. هاي جديد. طيب شكرا. ايه ينعن ابو. ايوه على الارض، على الارض. يا لطيف. ايوه طب ما انا كنت هونيك هلا يعني. ايش يا زلمة هاي شنو يا؟ ايوه 5 اجرين، 3 اجرين، 5 ايدين. لا انا مالي كويس بالرياضيات كل القد حتى احسب 3 نواقص. طب حدا فهمان معي يا شباب يفهمني شلون يعني كله نواقص؟ في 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 خط وراك. هي في خط هون ثاني. 7 هيك قصده بتكتب الرقم. okay 1 2 3 4 4 5. يا يلعن ابوك يلعن تعال. لا طول بالك، عادي عادي. اخ عيني عيني عيني. ما شفت jump scare على فكرة. عيني لم. هي شني؟ 7 هذا الرقم الرابع يمكن هو ولا شو؟ ولا يمكن هذا الرقم الكامل. الراس ضرب الرجل، ضرب الايد، ضرب الايد، ضرب الراس. طلع عندك رقم يمكن من 4 خانات. ما فهمت يعني. 7 ضرب 3 21 ضرب 5. انا حاسبه هاي، اصبر. والله بدي آلة حاسبه يا شباب. جرب 3 6 7 5. 3 6 6 7 7 5 5. قول لي عاش عليكم والله شباب. غشاش يا خالد، ما توقعتك كده. ايش في ايش في ايش في ايش في؟ قول لي قول لي. يا لا عن جد يا كوهن الكارت. ايه تتحرك قسما بالله انا عارفين. غالي وغالي. طبعا طبعا كذلك ايضا. احا احا وين راحت؟ طب اعطوني هاي الاضاءة بالله عليكم. هاي ما شغالة، هاي ما بقدر اخذها. اللي كانت وين راحت؟ مو راحت هي على طرف الدرج. بدي احط الكارت دخيل عينك عمو. مرفوض يا معلم. deny؟ احا ليش deny؟ why؟ روح لجوا، في شغله كانت وراك عم تتحرك، في شغله وراك في الممر. والله كانت فاضيها. شو بتسوي جوا عندي بالغرفة وليك؟ شكرا يا الله. طفل بكى. يا بنت لا حبسوك. لا حبسوك، طفوا الضوء يا زلمة. الاصوات ايش في؟ شكرا. يلا تعال الى الجانب الاخر. let's go out. حلو، وصلت لمكان كويس. يعني هو كويس من ناحية وسيء من ناحية. كويس انك عم تتقدم وسيء انك وصلت لهون الصراحة يعني. في هو صوت هذا شنو هذا؟ ازبل من اللي قبله كان. لا لا مطعم مطبخ. هذا بيت جديد مو مطعم، بيت جديد. في اكل، نشرب، ناكل. تشرب بالله عليك عندك نفس بهالمكان؟ والله ما في يا فؤاد. هذا لو تحط له شاورما بالبراد هذا بياكل الشاورما. بحب انا باكل شاورما عادي. طيب تحت كان في المسلخه بتاكل. ايوه الاصوات، ايوه كذلك ايضا الحمامات بحبها كثير. عن جد تحب الحمامات انت يا زلمة. ايوه الحمامات. مين السكير اللي بيشرب كل هالبيره؟ انت تركت كل شيء غريب في البيت وجيت سالت على البيره. اهلا، السلام عليكم. السلام عليكم. اهلا اهلا وسهلا. اهلا اهلا. ايش الوضع؟ سلم عليه يعني. ايش الوضع؟ ادخل لعندك يعني؟ تمام. روح لعندك يا معود شمس. ما بدي يعني، سكرت الباب. عادي دق عليه، حس الباب مفتوح اصلا ما مسكر. مفتوح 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 يا معود. ما بقدر ادخل يا معود، ما بقدر ادخل. في شيء غريب، في خشبه، الباب مفتوح تمام بس انا ما بعرف شلون اروح. لا تقول لي اللعبة قلت. لا مو لهالدرجة. صار في نوت صوت نشر مرة ثانية. الباب على اليمين. الباب انفتح، الباب انفتح. ايوه اهلا، حمام ثاني. طيب يلا سكروا الباب عليه بس. شكرا. هشخ يعني ولا؟ لا يا عمي ما ينفعش كده. لورا لورا، ارجع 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 ارجع. يا ابن التلبنت التلبتيك التلبتوت التلبتوت. والله انا ما بعرف نسيان انه في jump scare هون، بس عم بقول لك الايد عن جد في ايد تدلت هيك كيف بجنبك. بتطلع عليه معلم؟ هي الإيد. طيب ما في شيء ثاني؟ ما في شيء ثاني. السلام عليكم. ايوه فتحوا لي الباب. اهي غرفة الاعدام اهي، تفضل يا عزيزي. لا السلام عليكم. افتح وادخل بقى. هاي شنو هاي؟ استنى استنى شوي، ارجع ارجع شيك على الفيديو. ثواني مو قال لك تابع. وين المغسلة هاي؟ هاي تحت. حطيت لك رسالة يمكن تحت او هيك شيء. في شيء، في شيء هون، في شيء هون بيتاخذ. wait. هاي بس شغل التلفزيون طفي. كله جوا الحمام. ميال ما هون تحت. هذا الحمام اللي تحت. ميازاكي عم يستناك تحت. والله ميازاكي، اهلا ميازاكي، مع السلامة ميازاكي. عم بفتح الباب وبسكر الباب على راحته، تفضل. كذلك ايضا اهلا، هي شكرا. الرسالة. هيها. شو عم تقول لك الرسالة؟ افتل اللوحة، وبعدها بعد ما تفتل اللوحة جمع لوحات ولا شلون؟ لا لا لازم تفتل ثلاث لوحات، عم تقول لك افتل ثلاث لوحات. كذلك دور على اللوحات اللي ايضا. على يسارك واول ممر لما كنت داخل في لوحة كانت. شلون وحدة؟ اللوحة هاي يا الصورة زلمة. هاي. اهلا. شوف شوف هي. اهلا وسهلا. السلام عليكم. وعليكم السلام. خلاص رد السلام خلاص. والله ولا شايف حاجة يا باشا. عموما في لوحة هون، في لوحة هون. طبعا ما هي لوحة، طبعا ما هي لوحة. لوحة بده يكون عليها اضاءه معلم هيك مميزة. behind you. الصورة مرعبة على فكرة. والله behind you. طب وين وين اللوح؟ والله ما بعرف. يا سلام عليكم. الو تحياتي لكم. لا، روح، انا روح. ما بطلت اشوف شيء. الو ايوه ايوه. ايش يا معلم؟ خالد بطل هبد. تعبت انا يا زلمة. يا معود لا لا عليك يا املي ابو يزون، انت لعبان اللعبة ولا شلون؟ الصورة تتغير لما تقلبهم صحيح؟ لا بضل نفس ما هي. ضل عندك صوره اخيرة. اكيد الصورة جوا البراد صح؟ طيب شكرا. لا حول ولا قوة الا بالله. يا ما ينفعش الهي كده ايش حلقة. في؟ ايش في؟ عطت الكهرباء و و و وايه؟ يلا كويس اعطوك شمعة. شمعة احسن من ولا شيء. هلا بتطفي لي اياها صح؟ اكيد اكيد طبعا. شوف في خزانة. طبعا هي هون الصورة اللي هي هاي. هيها. والله اشكالهم. هذا هذا هو، هذا هو، هذا هو المثير. ايوه بعد لي، بعد لي الخزانة عم ساعدني. في حمام ورقة عم بكتب لي ولا لا؟ هذا الحمام. المهم راح ادخل لهنيك. طيب شكرا انكم سكرتوا علي، بس انا ممكن اعدي؟ هاي شني؟ ايدي انا ما هي طبيعية يا شباب. انا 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 ب... انا بشري. عم ترجف ايدك. هاي شني؟ وغبشين على صورتها. مفتاح. وهذا الدب اللي عم الدبدوب بيجيني. نفسه اللي كان هنيك، اللي كان بالبداية تبع. كذلك ايضا. هلا اول ما اطلع من هون باكل jump scare صح؟ ايوه كذلك ايضا. لا. لا ده مخفي. ايوه اللي يلزمك مفتاح. ثانية بس ناخذ وضعية الوضعية. ايوه ايوه. لا بس مشان ما نكسر الكمبيوتر في الغلط. شكرا، انا كنت راح اسكر الباب اصلا. شوف شوف هو هذا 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 النجس، النجس هذا. هذا النجس لو ضرب الحذاء في راسه. يمكن انا هو على فكرة، شكلك يمكن أنت انا النجس هو. على فكرة. والله شكلي انا هو. اللعبة اللعبة هاي اللي هون. هاي بهوش لك. شكرا على crowbar. السلام عليكم. في باب بده فتح بس وين بقى؟ يا زلمة صوت الدبين بيذبح ذبح. عمو الشمعة مو فوق راسي، الله يرضى لي عليك. اين على ابوكي كلبة حيوانة. جلدت جلدت يا زكريا، ما صار ما صار. خططت من الاول. يعني ايش رايك ما اكل jump scare؟ ايه ده؟ أيوة. ده طب هو ال setup جايب ده ولا شكرا إيه؟ كذلك ايضا. الله تفضل. عايزك تحطه بال setup عندك، بيقول لك خده. هاي شني؟ اه check على ال Discord بعت لك شيء. في مباني. ايش ايش ايش؟ لا ما راح اخذ، اخليه ياخذ راحته. انا رجعت لمكان ما كنت؟ لا تقول لي راح انام. نوما عم ياكل يا ساتر. what the هذا كان شايفك، مراقبك من كل شيء. كل شيء سويته كانوا مراقبينك. هم حطوا الصورة. اها. رجعوا حطوا لك المنشار، هم ظبطوا كل شيء. عارفينك راح تجي. خد لك على الصورة هي يا زلمة، ايش في؟ انا هو. انا هو كنت عارفان. والله كنت عارفان. انت داخل بحالة نفسية صرت هيك. والله كذلك ايضا. عم طفوا لي الشمعات، اكيد في شيء صار. لا استنى، ما تفتح، ما تقفل الباب. يلعن. شكرا لحضرتك. والله Reflection، خلوني اعمل Reflection. والله الاصوات جدا جبارة. رجع اللعبة زكريا، لسه ما لعبت فيها ساعة. اي لعبه تلعب فيها اقل من ساعة تقدر. على فكرة هي ثالث واحدة تقريبا او رابع واحدة زكريا رجعها. بس لا، احسها حرام الصراحة. ليه؟ حسها. الزلمة بيعمل محتوى، لا، نزلها على حسها اليوتيوب. حسها حرام، والله حسها حرام. وقاحة. الصراحة وقاحة جدا يعني. ماشي من قرصن ايه بس. غالي ولا مو؟ بص، حسب سعرها، كم سعرها؟ $1.50 دو. لا لا، خلاص حرام. انا بالي يكشط 10 دولار، قلت 10 دولار. لا لا، مو مستاهلة. لا والله لعبة جميلة جدا يا شباب Reflection. ادوا لايكات، اشتراكات، ما عليكم من اللي فات. يلا بينا. لا، يلا بينا ايش؟ يلا، السلام عليكم.